ملک ءِ تہا اتکگیں گران نیادی ءَ سرجمیں مہلوک اثرمند کتگ۔ وردنی ساماناں بگر داں پچ ءُ پوشاک ءُ چپلاں، ہر سامان ءِ نہاد آزمان ءَ سریں۔ گران نیادی ءَ چہ پوریاگر طبقہ مہلوک پریشان آں۔ مہنگائی وجہ بشاں عادت کتا، یک سال ءَ مکر انتظار ہے کہ رمضان بیت کہ ما اسیں وتی وجہ وش بکنیں۔ یہ مکر رمضان کہ ہر چیز مہنگا کرے تو گوشو مردم نے۔ ادا وہ ساری کا گوشو بیتگ تا، بہتر بیتگ تا، انی بہتری ہچ نے۔ ہر چیز مہنگائی زیادہ ہے۔ ایشی ما دچے نہ کہ وقت ما ہے چہ وزیر مزیر آئی تو واسطہ۔ وقت پریشان ہے۔ دو مہنگائی آئی، مہنگائی۔ چاجی مہنگائی، چپا مہنگائی، آکی مہنگائی، کویا مہنگائی، اینک مہنگائی، چاجی مہنگائی، ادب۔ چیز بغیر اچو مہنگا کتا کہ گپ نہ بی۔ زیے روچ ایسیا ماہی کلو ایر کتا 1000 روپیہ، مرچی 800 روپیہ ایر کتا، مرچی 1000 با کنگا۔ سارو ما 1000 با کنگا۔ ہمیں دورو ہم بچار، ہمیں پکوڑا ہم بچار، ہمیں نایا ہم بچار، ہمیں گٹگا ہم بچار، ہما ریٹا با کنگا، کس ما غریب زت کت مکان۔ شمے خیال ءَ اے مہنگائی ءِ ذمہ دار کئے ءُ اے چون یعنی آسان تر بہتر کنگ بوت کنت؟ آ کہ اے ہمشانی اسٹاک کتگیں مالاں اے بہا کنگ ءَ دکاندار ہمے وجہ چہ فائدہ چست کنگ لوٹاں، غریباں سرا چہ ناجائز فائدہ چست کنگ لوٹاں۔ تو سرکار اے حوالہ ءَ ہچ وڑیں ہستے اقدام کنگا نہ انت۔ تو ما اے سرکار ءَ گوں مطالبہ کنیں کہ اے کنٹرول، اے مہنگائی ءَ را ہستے کنٹرول بکن۔ اگر ایشی ءَ چہ کنٹرول کنگ نہ بوت، او ما اے سرپد بیں کہ مہنگائی شرح کہ ہستیں، آ مزید ہستیں بڑیتیں، کم نہ بی۔ دوشی وت اتکاں اے گونڈو ءِ چمپل ءِ زورگا، یعنی جوڑی ءِ چمپل، عام چمپل، یعنی آئی ءِ قیمت 1200 یا گونڈوئی چمپلے 1200، 1300، 1500، اور جو مردیں آدمی چمپلے جوڑیں تقریباً 3000، 4000۔ تو یک پتے اگہ دو چک بہ باں، آ نوں پت چکانی چمپل ءَ بزوری، من دلا وت بے عیدا بے چمپلے۔ اگر پت چمپل ءَ بزوری، چک بھی عیدا بے چمپلے۔ اچو مہنگے حد گیشا باز چیز، ایرے چیز بڑگا ہیں۔ ہما چیز قیمت 1050 ما زرتا لیس، انوشی برو 1100۔ یک دو روئے قیمت اسے 1100، انوشی بیا 1000، 1150۔ سک مہنگائی کنگا چیز تو کوئی بازار تو سک مہنگائی ہو جا۔ اللہ شمے خیال ءَ اے سامان برزا چہ مہنگا پیداک ءَ، ہمدا بازار توکا ایرے سامان مہنگا کنگ بیگا؟ بس یہ ایسے ایرے سامان مہنگا کنگ بیگا، تو برزا چہ مہنگائی نہیں سے کا زیادہ۔ ادھر سے ہر کس آرگا کو وتی طرفا جنگا، وتی طرفا مہنگائی کنگا۔ سربراہ بہ بی، گپ جنوک بہ بی، گڑا مہنگائی نہ بی۔ گپ جنوک ءِ جند پسنیگ ءِ تہا نیست انت۔ پسنیگ ءَ ہر کس ءَ را چیز رسی، آ چی مننگ ءَ۔ پسنیگ ءَ گپ جنوک نے، کار نے۔ پسنیگ ءَ را یک شریں سربراہے لوٹی، شریں مردمے لوٹی کہ گپ بہ جاں۔ ملا ءَ گپ جتا، ملا ءَ را بھی راشن داتگاں وتی مردماناں، وتی مردمانی سرا حق ءَ وتی ناکو زتک ءُ تیری زتکاناں بدے۔ گران نہادی ءَ چہ اثرمند بوتگیں مردمانی گوشگ ہمیش انت کہ حکومت وردنی چیزانی نہاد ءَ کم آرگ ءَ بے سوب جوڑ بوتگ۔ گران نہادی ءَ چہ لس مہلوک دو حد ءِ ورگ ءَ ہم چہ زبہر انت۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی، گوادر۔